مشکور ہاں جام حفیظ اللہ صاحب دا، جیڑھے کہ خصوصی طور تے ٹائم کڈھ کریں تے میݙے کول آئے۔ دوستو، تساں سارے دوست میکوں ڄاݨدو، میں صحافی ہووݨ دے نال نال سکول دے بزنس نال وی وابستہ ہاں۔ خرم پبلک سکول دے ناں توں میݙا سکول ہے، تے جیڑھا کہ پنجاب ایجوکیشن فاؤنڈیشن دے تعاون نال فری تعلیم ٻالیں کوں فراہم کریندا پئے، جیندے وچ اساں مفت کتاباں ٻالیں کوں ݙیندے سے۔ پنجاب ایجوکیشن فاؤنڈیشن ساکوں کتاباں پرووائیڈ کریندی ہے، اساں مفت ٻالیں کوں کتاباں ݙیندوں۔ اڄ کل دوستو، تعلیم جیڑھی ہے نا، او انتہائی پسماندگی دا شکار تھی ڳئی ہے۔ اوندے وچ جیڑھا کہ خصوصاً جیڑھا کہ چھٹیاں حکومت تعطیلات کریندی پئی ہے، اساں بے حد جیڑھا اوں توں متاثر تھیندے پئے سے انہیں چھٹیاں دی وجہ توں۔ اے ڳالھ وی ٹھیک ہے کہ مطلب جیڑھا ہے او صحت زیادہ ضروری ہے ٻالیں دی تعلیم کنوں، لیکن حکومت کوں وقت توں گزارش ہے کہ کوئی ایجھاں پالیسیاں، مطلب ایجھی کوئی مینجمنٹ کرن کہ تاکہ ٻالیں دا تعلیم دا سلسلہ وی جاری رہ سڳے تے اوں توں بعد جیڑھا ہرجی نہ تھیوے۔ ایندے وچ تھیندا اے ہے کہ حکومت نے آکھیا تے ہے کہ آن لائن کلاسز شروع کیتی ونڄن تے ٻالیں کوں آن لائن کلاس اپݨا کرائی ونڄے۔ اوندے واسطے گزارش اے ہے کہ حکومت جیں ویلے کوئی پالیسی بݨیندی ہے، او پورے ملک، پورے صوبے واسطے بݨیندی ہے، جبکہ کوئی علاقائی حساب نال پالیسیاں کائنی ہوندیاں۔ تاں ہوں واسطے ایجھے اساں جیڑھے علاقے دے وچ بیک ورڈ علاقے ہن، جتھاں کہ حالی تک ٻالیں دے بے فارم کائنی بݨے ہوئے، ایون کہ اوندے دے والدین دے شناختی کارڈ، بچیں دے شناختی کارڈ کائنی، اتھاں آن لائن تعلیم کیڑھے طریقے نال پڄائی ونڄ سڳدی ہے؟ لیکن جیڑھا کہ حکومت دا حکم جاری تھیندے، او یکساں مساوی ہوندے سارے اداریں واسطے۔ اساکوں منݨا پوندے، چھٹیاں اساں وی سکول کلوز کیتی ٻیٹھوں، بند کیتی ٻیٹھوں حکومت دے حکم تے۔ لیکن میݙی گزارش اے ہے والدین کوں کہ جنہیں ݙینہیں دے وچ سکول ہݨ بند ہن، تاں ٻال جیڑھے بالکل جیویں اساں ہݨ وچوں 2 مہینے سکول کھولین سے، تاں پہلے جیڑھے 6 مہینے سکول بند رہ ڳئے، تاں ٻال جیویں اساں بھیڄے، ساݙے کول ڳئے ہن کورے دے کورے، اوں کنوں زیادہ کئی گنا ٻال وڳڑ تڳڑ تے آ ڳئے۔ ٻالاں نے کوئی جیڑھا ہوم ورک ݙتا ڳئے، کوئی ہوم ورک کائنی کیتا، کجھ کائنی کر تے آئے۔ ایندے واسطے تہاݙے کولوں گزارش ہے کہ تساں پیرنٹس جیڑھے والدین ہو یا وݙے بھرا ہن انہاں دے، یا گھر وچ ساݙیاں ماواں بھیݨاں جیڑھیاں پڑھیاں لکھیاں ہن یا نہیں وی پڑھیاں لکھیاں، کم از کم اتنا تاں ضرور کرن نا، ٻالیں کوں ݙیکھن کہ انہیں کوں جیڑھا اساں چھٹیاں ݙتین سے تاں اساں انہیں کوں گھر دا کم ݙے کریں تے، جینکوں ہوم ورک اساں آکھدوں، ہوم ورک ݙے کریں تے بھیڄیا سے۔ تاں کوشش کرن کہ ٻال او ݙینہہ اچ پڑھدا وی ہے یا کائنا، کوئی لکھدا ہے یا نہیں لکھدا۔ تاں ایندے اتے خصوصی توجہ کریسو، فوکس کریسو ایں شے کوں کہ تہاݙا ٻال جیں ویلے ہݨ دوبارہ سکول حکومت کھولے یا اساں سکول کھلیسوں، تاں میݙی ریکویسٹ ہے، میں ایچ کے ٹی وی 70 دے ذریعے تہاݙے تائیں اپݨا پیغام پڄیندا پیاں کہ ٻالیں the home work جیڑھا ہے، جیڑھا گھر دا کم اساں انہیں کوں ݙتے سے، ضرور مکمل کر کریں تے بھجواؤ، تہاݙی مہربانی تھیسے۔ ݙوجھا اے ہے کہ گورنمنٹ دے جیڑھے سکول ہن، میں تہاکوں پیغام کنوے کریندا پیاں، اوندے وچ وی بے فارم لازمی قرار ݙے ݙتے نے۔ جتنے ٻال وی گورنمنٹ دے سکولیں وچ پڑھدے ہن، اتھاں بے فارم دی وی ہݨ اشد ضرورت ہے۔ بے فارم توں بغیر تہاݙا ٻال جیڑھا ہے ہݨ سکول وچ داخل کائنی تھیندا، تے تساں بے فارم بݨواؤ، اپݨے گھر آلیاں دے شناختی کارڈ بݨواؤ۔ شناختی کارڈ the face وی حکومت ختم کر ݙتی ہے، ہݨ فری مفت بݨدا پئے، لیکن ریکارڈ ضرور مکمل رکھو۔ اگر شناختی کارڈ کائنی تاں تہاݙی شناخت کائنی، تساں کہیں ملک دے نمائندے یا اتھاں دے رہائشی نہیں وے سݙی سڳیندے جتنے تک تہاݙی شناختی کارڈ کائنی۔ ݙوجھا بے فارم بݨواوݨ دا تہاکوں اے وی فائدہ ضرور ہے کہ حکومت وسیلہ روزگار پروگرام دے تحت جیڑھا ہے ٻال جیڑھے پڑھدے ہن ݙو یا ݙو توں زیادہ، تاں اوندے ہݨ بے فارم اساں سکول آلیں کنوں بے فارم چا تے آنسوں، اوں توں بعد ہک فارم ملدے وسیلہ روزگار اسکیم آلیں دا، بے نظیر انکم سپورٹ پروگرام آلیں دے حوالے نال۔ اوندے وچ پر ٻال کوں ہݨ حکومت جیڑھا سکول وچ پڑھدے، پتر دے 1500 روپے تے دھی دے 2000 روپے پر ٻال ݙیندی پئی ہے۔ 3 مہینے دے بعد اے آندے اور تہاݙا حق بݨدے کہ ایں توں تساں مستفید تھیوو، اے بے فارم ٻالیں دے مکمل کرواؤ، سکول وچ انہیں دا اندراج کرواؤ، سکول وچ او فارم فل کرواؤ۔ تے اوندی 27 تاریخ میرے خیال آخری تاریخ ہے، 27 دسمبر۔ تاں اتنے تائیں تساں اپݨا جتھاں جتھاں میری آواز پڄے، میرا پیغام پڄے، تساں اے اپݨا جیڑھا پتر دے 1500 روپے ملسن، دھی دے 2000 روپے ملدن، تاں تہاݙا جیڑھے مستحق لوگ ہن، او ضرور اتھاں کے اپلائی کرن تے او فائدہ گھنن۔ ݙوجھا ول میݙا پیغام ایہو ہے کہ جیویں میں گزارش پہلے کیتی ہے کہ تساں کوشش کرو کہ بچیاں کوں پڑھاوݨ والے پاسے گھن آؤ۔ لوگ اکثر ساݙے نال ایں وی تھیا ہے کہ لوگاں نے پہلے پچھلے جیڑھے 6 مہینے دیاں چھٹیاں تھین، اوندے وچ اپݨے ٻالیں کوں مختلف کم کاریں دے اتے لا ݙتے نے، جیندے وچ تھی ڳیا کوئی موٹر سائیکل دا کم سکھݨ پئے ڳئے، کوئی سائیکل دا سکھݨ پئے ڳئے، کوئی کھراد دا سکھݨ پئے ڳئے، کوئی ویلڈنگ دا سکھݨ پئے ڳئے۔ کہ ہیں واسطے کہ جیڑھا سکول بند تھی ڳئے، ایجھا کݙہیں کائنی، سکول کݙہیں وی بند نہ تھیسن۔ تاں تساں تھوڑا جیہا انتظار ضرور کر گھنو، مشکل حالات ضرور آ ڳئن، لیکن اوندے وچ ٻالاں کوں سکول پڑھاوݨ توں نہ ہٹاؤ۔ اے پڑھاوݨ دا مقصد اے نہیں ہوندا کہ ٻال پڑھ ویسے تے نوکری گھنے۔ پڑھاوݨ دا مقصد اے ہوندے کہ ٻال دے وچ شعور آندے، اونکوں وݙے چھوٹے دی تمیز آندی ہے، اونکوں والدین دے ادب کرݨ دا جیڑھا ہے او سکھایا ویندے طریقہ کار۔ پڑھیا لکھیا انسان تے ان پڑھ انسان وچ بڑا فرق ہوندے۔ پر کم وی ضرور سکھاؤ، لیکن کم از کم میٹرک تک ٻال کوں پڑھا کریں تے 10 پاس کرا تے ولا اونکوں کم بے شک سکھاؤ، یا مطلب اڳی تے پڑھاؤ تاں تمام چنڳی ڳالھ ہے۔ صرف پڑھݨ دا مقصد نوکری نال نہیں۔ ݙوجھا میݙا پیغام اے ہے جو خصوصاً دھیریں کوں پڑھاؤ۔ ہک پڑھی لکھی ماء ہی جیڑھا ہے نا، او اچھے معاشرے کوں جیڑھا ہے، اچھا معاشرہ تشکیل ݙے سڳدی ہے۔ ٹھیک ہے، ساݙے علاقے، جیڑھے علاقے دے وچ اساں رہائش پذیر ہاں، یا جیڑھے علاقے توں اساں بلانگ کریندے ہاں، یا جیڑھے علاقے نال ساݙا تعلق ہے، اتھاں دھیریں کوں پڑھاوݨ معیوب سمجھیا ویندے۔ قطعی طور تے کہنا، اساں بڑا عجیب ساݙا ایہو ہے کہ اساں فصلیں دے وچ، اپݨے کھیتیں کماندے دے وچ تاں گھاہ کریندے سے ودے، پھٹیاں چݨدے سے ودے، محنت مزدوری کریندے سے ودے۔ اتھاں ساکوں شرم کینی آندی جو بھئی یا ساݙے ماویں بھیݨیں جیڑھے ہن او کھاد چھٹیندے ہن، گھاہ کریندے ہن، اتھاں شرم کینی۔ سکول ہک مقدس جگہ ہے، اتھاں مطلب ونڄݨ اساں عیب سمجھدوں، جبکہ گھاہ کرݨ، کماد چھلݨ، محنت مزدوری کرݨ کوں اساں عیب نہیں سے سمجھدے۔ عورت دا کم، اگر تساں ہک عورت کوں تعلیم ݙے کریں تے باشعور بݨ ویسے، تاں او مرد دے شانہ بشانہ کھڑ کریں تے کم کر سڳدی ہے۔ مرد ٻاہروں کما تے گھن آندے تاں عورت ٻالیں دی تربیت، تعلیم و تربیت کریندی ہے، اونکوں ٻہہ تے پڑھݨ ݙسیندی ہے۔ اونکوں اگر ماء پڑھی لکھی ہوسے تاں گھر وچ ٻہہ کریں تے ٻال کوں جیڑھا ہے او ہوم ورک we کرویسے، گھر دا کم وی کرویسے، اونکوں ٻلھیسے وی سہی، اونکوں سمجھیسے وی سہی۔ جیں ویلے ماء ہی ان پڑھ ہوسے تاں پیو تاں ٻاہر بیچارہ محنت مزدوری تے ویندا پیا، لا محالہ ٻال تہاݙا جیڑھا ہے او غلط رستے تے چلا ویسے، او چدیاں وی کھیݙسے، او صاف ستھرا وی کینا رہسے، تے او ٻئے وی ایجھے ایجھے ایکٹیویٹیز جیڑھا اوندے وچ پاتیاں ویندین، جیڑھیاں کہ غیر شرعی ہوندین، غیر ضروری ہوندین تے جاہلانہ ہوندین۔ تاں انہیں سارے چیزیں دا تروڑ تعلیم ہے۔ تعلیم والے پاسے آؤ، تعلیم دے اتے توجہ ݙیو، تعلیم کوں فوکس کرو۔ تے خصوصاً میݙا ولا آخری پیغام ایہو ہے کہ اپݨے جیڑھا بیٹیاں کوں جیڑھا تعلیم ضرور ݙیو، دینی تعلیم وی ݙیو، دنیاوی تعلیم وی ݙیو۔ بہت مہربانی تہاݙی، بہت شکریہ۔ مزید وی اساں ایجھے پیغام، میں مشکور ہاں جام حفیظ اللہ صاحب دا کہ وقتاً فوقتاً وقت کڈھ کریں تے امدن ساݙے کول، اور اساں ایجھے ایجھے پیغام انہیں کول نشر کرویندے سے جیڑھا کہ اصلاحی ہوون۔ تے تساں ایجھے پروگرام، ویڈیوز ݙیکھݨ واسطے HKTV 70 کوں جیڑھا سبسکرائب کرو تے انہیں دا جیڑھا ہے مزید وی، تاکہ ٻیا آوݨ والے ویڈیوز وی تساں تائیں پہنچ سڳن۔ تہاݙا بہت بہت شکریہ۔